بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم، وبعد۔ یہ 53می حلقہ ایں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ء زندگی ء ما شما گوشگا ایں۔ فہنی ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم رند دو سے غزوہ، غزوتی کتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ بدرا رند یہ راہ کافران اولا تجارت شتہ، مکہ دراتکگن، شاما شتگن، یمنا شتگن، اشان راہ گوستہ چہ مدینہ یا۔ اشان زانت ہنی مئے راہ بند۔ بند۔ یہ راہ، ما ہنچیں راہ لازم شوہاز کنیں، دلجمیں راہ بہ بی۔ فرندا دگہ راہے زورتے، ترکے چہ مکہ روتیں نجدہ، ریاضہ، چہ ریاضہ پداں تری روتیں شاما۔ بلی یہ راہ مئے قافلہ امان توکا بہ بی، مئے تجارت امان توکا بہ بی۔ ہمے راہ شتن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم زید بن حارثہ ما شما زانت راہ دا، یہ قافلہ قبضہ ای کو، یہ مردم دروت اتکن، ابو سفیان، صفوان بن امیہ، عبدالعزی بن حویطب، یہ دروت اتکن۔ ہما چاروک، مثل زانوک راہاں با کاری کرایہ داتہ، ہمشی گپت، بورتے مدینہ، اشی مسلمان بی۔ فیشان دی وت وتا فکر کو، گوشتی، ایشی یہ دابا ما شما، مئے اقتصاد فلج بی، مئے تجارت فلج بہ، ما باید ہنی ہنچو بکنیں، وت بیرا کامل بگریں۔ مئے بیر ہمشیں اسلام گار، کامل اسلام گار ببی و رسول اللہ کشگ ببی۔ پداں گیشتر کئے آتکہ مکہ مردم گیشتر میچی داتن؟ ہاں؟ یہود۔ یہود، کعب بن الاشرف آتک، بازیں نفری آتک، گریتے ہموداں، زندگی پائدہ چی ایں؟ رند ابو جہل، رند، ہاں، امیہ بن خلف، رند عتبہ بن ربیعہ، رند شیبہ بن ربیعہ، زندگی چی زندگی ہے؟ مردم زندگ بی، ہر بشان مردم بیرا مگری، ہاں؟ یہ شما سادات دناہیں دنیا سید بیتگے، سادات دنیا شما، دراہیں دنیا شما احترام کتہ، شما اللہ لوگ مردمے، فہم گیشتر ہمیں مردمہ ہاں۔ ہاں۔ فرندا اشان خلاص قول کو ما در کپیں رئیں وت بیر گریں کامل، رئیں مدینہ، مدینہ شہرہ ہمودا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کشیں، اسلام ء چہ ہمے جاگہ گار کنیں، ہما اولی پیسر ما شما چطور بیتگیں، ہما دین سر بیں۔ فدر آتکن۔ سک بے انداز وتی بندبست کو۔ 3000 مقاتل گونہ، 3000 ہشتر گونہ، 200 اپس سواری جنگی گونہ۔ سلاح، جنینے، بازیں جنینے گون بیتہ۔ ہمے جنینا ہمے راہا چے کتہ؟ ہاں؟ ڈوہلے جتہ۔ ڈوہلے جتہ، شعرے جتہ، مردمانے میچی ہنچو، میچی کتہ، ہنچیں شعر جتہ، بلی، ہاں، بلی شرتر جنگ ببن، شرتر میچی بن۔ ہاں؟ فہمے راہا ہمچو روگا نوکرے گون، مردمے گون، ہاں؟ ہمے راہا روگا ما۔ یہ جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شپا وابے دیتی۔ چی وابے دی؟ گوش من واب گندوں، پورا لہتے گوکاں کشگ بیتاں، ذبح کتہ، لہتے گوکاں کوشتنتے۔ و من وت زہم در کو، من دی من زہم سرا چوٹیں پروشتہ، نہ کارچہ یک جاگہ چو کنٹ بی پرشی، من زہم سر ہنچو کنٹیں یک جاگہ پروشتہ من زہم سر۔ من وت دست وتی اسپر توکا مان کو۔ و دست اسپر، اسپر چی، اسپر ہمیشہ دیمی ایر کنن جنگا نہ، و دست اسپر توکا مان کو۔ فابو بکر رضی اللہ عنہ ہمودن گوشت، یا رسول اللہ، تو نہ بگوش، من بگوشوں شی مانا چیئے؟ ترا بگوشوں؟ گوشت، تو بگوش یا ابو بکر۔ گوشتی، شی مانا یہ گوک کشگ بن، ہلار کنگ بن، مئے شمئے صحابہ مسلمان لہتے شہید بی۔ یا رسول اللہ، تی زہم ثلمہ ما جاگاہ پروشتہ، ہاں؟ اشی مانا یک تی وتی خاصیں مردمی، عزیزیں مردمی، وتی مردمی شہید بی۔ سک درد بہ اشی واسطہ۔ وتی دست، وتی دست ہمی میچی مان کنہ، ہاں، اسپر توکی مان کنہ، اشی مانا تو اللہ سبحانہ و تعالی ترا حفاظت کن، یہ جنگا سالم بہ۔ یا گوشتی ہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشتی مانا ہچ ہمیں وابی دی، ہمیں تفسیر کو ابو بکر صدیقہ، ہدارہ چہ مکہ یکے کاگدی راہ داتہ رسول اللہ سرا۔ اشی کئے؟ عباس بن عبدالمطلب، رسول اللہ ناکوگیں، گوشتگی بیا ہمراہ بیں جنگ، گوشتی من نیاں جنگ، بس من جنگ بدرا من شکست بیتوں، جنگ بدرا من گرگ بیتوں، انچو پیسہ من پور کو، پیسہ دات جنگ بدرا، یکی منا کمک نکو، نیاتک بد۔ بس اشیا کاگدے لکھے، راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ، گوشتی، یعنی یا رسول اللہ، انچو مردم دراتکہ، 3000 دراتکہ، انچو سلاح کن، انچو قوت، انچو ڈڈی، انچو کامل قصہ آرتن، راہ دا ہمیں کاگد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پہ کاگد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آتک رسے، آ دراتکگن، نہ چہ ایشی آتکہ رستہ، حتما آ یک روچ رند، دو روچ رند کائیں رسن۔ فمردمی رسول اللہ صلی اللہ علیہ وسلم درو جماعی کتن، مشورے کتن۔ گوشی یہ کافر دراتکن، پیداگن، نزدیکن، مرچی باندا رسن مدینہ۔ ما شما چطور کنیں؟ جنگ کنیں، چطور جنگ کنیں، کو بریں، در کپیں؟ ہاں؟ گوشتی یا رسول اللہ، تو چے گوشے؟ گوشی من گوشوں، ما شما نندیں وت شہرا، مدینہ نندیں۔ ہر با آتکہ مدینہ توکا، ہر با آتکہ مدینہ رستہ، مدینہ توکا آتکہ، ہنی نزدیکا رستگہ، مرچی باندا کائیں رسہ۔ مدینہ توکا رستہ، ما شما دراہیں مدینہ شہرا وتی گشر زانیں۔ ہاں، دراہیں دروازگانی زانیں، جاگاہانی زانیں، گلیانی زانیں، کو مچ ہے، کو مچ نیست، آ بہ ملکا ہچ نزانہ۔ ما شما شہر توکا گوں آیان جہاد کنیں، جنگ کنیں، غزوہ کنیں، و آ مئے شہرا ملکا نزانہ۔ چبانان سرا ہن چوک و جنین آیان ڈوک ہن جنن۔ و من حیالا ما ہمدا نندیں۔ نہ؟ و شہر توک نندیں، چہ ہاں رسول اللہ تأویل کو، گوشت ما دست اسپر توکا کتہ، یہ شہر مدینہ، شہر ما بنندیں شرتریں۔ فدرستن گیشتر صحابیاں چے گوا؟ گوشتی یا رسول اللہ، مارا اجازہ بدے، بل ما ہمایان کرا رہیں جنگ کنیں، ما جنگ بدرا پاش کپتیں۔ یا رسول اللہ، تو مارا برود، بل غزوہ ثواب ما رسی، بل جہاد ثواب ما رسی۔ ہچبر، ہچبر پیسر اسلام ہچ کس نہ آتکہ مئے مدینہ توکا، شہر توکا، مئے ملک جنگ کتہ۔ فباز رسول اللہ پریات کو۔ لیکن یکے چہ یہ مردماں، ہمے مردم منافقی ء، وتاری مسلمان کتگ ء، رند جنگ بدرا، نامی کئے؟ عبداللہ بن سلول۔ عبداللہ بن ابی بن سلول۔ ایشی ء گوشت، یا رسول اللہ، تی ہبر برابر ہنچے۔ انہ ما نریں، در نکپیں، ما شہر توک نندیں، ہنچو رسول اللہ گوشتہ، ما لوگ توک نندیں، ہر با آتکہ ما دان جنگ کنیں، وت بازارا، وتی پٹاں، ہمے جاگاہاں درمیان لوگاں جنیں، و چوک مردم چہ بان سرے جنن، ہاں، تیر کمان والا برزا اوشتہ، ما اشاں ہنچو جنگ کنیں۔ تی برابر رسول اللہ تی ہبر ہمشے، ما ہمے ہبر، نہ؟ لیکن گیشتر مردم چے گوا؟ گوشتے نہ ما در کپیں۔ مزنیں صحابہ ہنچو گوا، حمزہ یا گوا، فلان یا گوا، فلان یا گوا۔ گوشتے نہ یا رسول اللہ، شرتریں در کپیں۔ فرسول اللہ جمعہ ہمے روچ جمعہ نماز داتگہ، نہ؟ جمعہ رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی شب مان بی لوگا۔ مان بی لوگا وت وتا شور کو، گوشتی ما شر نکو۔ ہمے مردمان گوا چے؟ ما در کپیں رہ ہمودا، ما ربر یا رسول اللہ جہاد ہمایان کرا۔ رند وت وتا شور کو، ما شر نکو، ما رسول اللہ مجبور کو، رسول اللہ دل توکا راضی نہ۔ ما در کپیں، گوشت ما ہمدان جہاد کنیں۔ رسول اللہ شور ہم شیا، ما بلی کہتے، ما درو، ما شما وتی ہبرا یک کنیں، یا رسول اللہ، ما ہر جاگہ تو گوشے، ما ہما جاگہ جہاد کنیں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شو لوگا وتی جنگ پوچی گورا کتن۔ جنگ پوچی گورا کتن، درات۔ درات درستن گوشت، یا رسول اللہ، ببخش، ما ترا مجبور کو، ہر جاگہ تو گوشے ہما جاگہ ما نندیں، ہما جاگہ جہاد کنیں۔ تو گوشے ہمدا مدینہ شہر ہم نندیں، مدینہ شہر نندیں۔ ببخش یا رسول اللہ، ما بلکہ تو یہ چیزا راضی نہ تہ، تو میگی یہ ہبر قبول کو۔ گوشتی، ما کان لنبی اذا لبس لامته ان یضعها حتی یخرج للعدو۔ گوشتی، ہچبر جائز نہ پیغمبر واسطہ، نبی واسطہ، رسول واسطہ ہر بہ جنگ پوچاں گورا کن، واپس بنندی لوگا، جائز نہ پیغمبران واسطہ۔ باید در کپی۔ مہنی پوچ گورا کو جائز نہ، ما شما در آئے۔ در آتکن مردم۔ شنبہ روچا، مرچی جمعہ، باندا شنبہ روچا، ہاں، جنگ شروع بی۔ یہ دراتکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحابہ، بازیں مردم ہمیں راہ پیداکن۔ ہمیں عبداللہ بن ابی بن سلول ہمشیا گوا، یا رسول اللہ، ما نندیں مدینہ یا، تی برابر، تی ہبر برابر ہے، ہنچے ما ہمدا نندیں، ہمدا جنگ کن۔ چی منافقی ہے؟ گوشی ما مدینہ توک نندیں و ترا ٹپو، ہچ کس نزان جہاد کتا یا نکتا۔ نا، ای مقصد ہمشہ۔ فدراتک عبداللہ بن ابی سلول گو مردما، آتک رسے نزدیک جنگ احدا، ہمیں احد جاگہ ہیں، کوہ احد ہیں۔ یہ کوہ احد مدینہ توکا کوہ احد ہیں۔ احد ہنچیں کوہ، مبارکیں کوہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، احد یحبنا ونحبه، یہ احد ما مؤمن دوست داریں، یہ کوہ ما اشی ہاں دوست داریں۔ کوہ احد ما را دوست داریں۔ فآت ہمیں کوہ احد رسے، عبداللہ بن ابی بن سلول گوشت، ما جنگ نکنیں، ما زانیں جنگ نبی، ما زانیں ادا جنگ نبی، ادا ہچ امکان نہیں جنگ بی۔ پدا من ہبری نگپت، ما کماش تیں، ما مزنیں مردم تیں، ما ڈرتریں مردم ما ایں، شرتریں مردم مدینہ ما ایں، نہ، شرزاتریں مردم ما ایں۔ من ہبر نگپت، کماشان ہبر نگپت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم چوکان مردمان آدگہ ہبری گپتن شو، ما انہ ما را مدینہ، مدینہ حمایت کنوں۔ ہر بکائیں مدینہ ما ودا جنگ کنوں۔ چیداں واپس آتک۔ بازیں نفری وتی مردمی برت گوں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شو احد، کوہ احد رسے، جنگ جاگاہ رسے، چنچو نفری گون رسول اللہ؟ 700 نفر تا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ درو 700 نفر تا۔ کافر درو 3000 تا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم آت جنگ کوہ احد، پشت کوہ احد بی۔ کوہ احد مزنیں کوہے۔ نہ، دراجی سک دراجیں، پہناتی 3 کیلومتریں۔ نہ، فآتکہ ہمدا رستہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لین کتہ۔ گوشتی شما پشتا کوہ احد نیمگا کنے، دیما یہ نیمگا کنے، پدا یک کسانیں کوہی ہستے نامی جبل الرما، کسانیں کوہے۔ یہ ہمیں کوہ سرا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چنچو 50 نفر ایر کو رامی۔ رامی مانا چیے؟ ہمیں تیر کمان جنن۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ہمو وہدی اللہ اجازت دا مسلمانان جہادا، کوشش کو مسلمانان چوکا چیے سوج دیں؟ رمایت سوج دیں۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، الا ان القوة هو الرمی، الا ان القوة هو الرمی، الا ان القوة هو، شرترین قوت رمیه۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہر کہ رمیا بسکی، رندا انگاری بکن، گناہکار بی اللہ کرا، اللہ، ہاں، عصی اللہ و رسولہ، ہاں، اللہ نافرمان بی، اللہ نافرمان بی، و رسول اللہ صلی اللہ علیہ وسلم نافرمان بی۔ فیہ تیر کمان، یہ تدریب، یہ تعلیم، بی انداز رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ مردمہ مسلمانی سوج دات۔ ف50 نفر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے کوہ سرا نندینت، درو رامی تا۔ اشان مستر کئے کو؟ عبداللہ ابن جبیر، یک خزرجی ہے۔ عبداللہ ابن جبیر مستر ہمے گوشتن، گوشتی بچارے شما یہ 50 نفر، شمارا تیر کمان گونے، ادا اوشتاتگے، اپس والایاں کافراں ہمشی دیما شما بدارے۔ و ہر بہ ما شما یہ جنگ توکا کامیاب بیتیں، انتصار بیتیں، ایر مکپیت و جاگاہا۔ چہ ما شمار نگوشوں۔ و ہر بہ ما مسلمان درو شکست بیتیں، درو کشگ بیتیں، ہنچہ یہ جاگاہ ایر مکپیت۔ ما چہ شمارا اجازہ دیں، شمارا گوشوں، ایر کپے، ایر کپے۔ پیسر یہ ہبرا ایر مکپے۔ گوشتش، یا رسول اللہ، عبداللہ بن جبیر ہمایان مسترہ، 50 نفرہ وتار برابر لین داشت، ہمیں کوہ سرا تیاراں، جاہزاں۔ آت کافر آت نزدیک بتن، مزنیں فوج، مزنیں جیش، اشان آت دیما آت رستہ ہمدا، یہ مسلمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دومی طرفہ۔ مسلمانان رایت علم کئی دستے؟ مصعب بن عمیر۔ مصعب بن عمیر کئے؟ مصعب بن عمیر ہما صحابی ہیں، ہما ورنائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا مدینہ، برو مردمان تبلیغ بکن، برو مردمان اسلام سوج بدہ۔ ہمیں صحابی جلیل ہے، ہمیں اللہ سبحانہ و تعالی توفیق دا، سبب یہ مدینہ مردم درو اسلام داخل بتا۔ مصعب بن عمیر ہما مردم ہے، مات سیرترین مردم یا مکہ توکا۔ شرترین پوچ، شرترین ورگ، شرترین چیز مصعب بن عمیر ہستا۔ درو انگاری کتا اسلام آت۔ ہما وہدی رسول اللہ ہجرت کو آتک مدینہ یا، ہمیں وہدی ہجرت کو آتک مدینہ یا، دیتی مصعب بن عمیر ہمیں رسول اللہ گو مردمان دیما درات، لوٹی رسول اللہ صلی اللہ علیہ وسلم استقبال کا دیما بیتے۔ دیتی مصعب بن عمیر ہنچین پوچی کوہنی گورینی، ہاں؟ ہنچین پوستی، یک پوستی گورینی، یک کوہنی پوستی گورینی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، ہر کس لوٹی مردمی بچاری دیمی نورے، چہ اللہ نوران دیمی شی نورے، جنتی نورے، یہ مردمے۔ دراہیں دنیای انگار کو، دراہیں چیز دنیای و لذت وشی انگار کو، آتکہ مدینہ یہ طریقہ یہ صورت زندگی کنگے۔ نا؟ مصعب بن عمیر ہمیں ورنائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنگ بدر ہم رایت مصعب بن عمیر دست آئے۔ یہ دا ہم رسول اللہ رایت علم، یعنی علم یک مہمترین چیزی جنگ توکا۔ مصعب بن عمیر دستی دا۔ گوشت مصعب، ہاں؟ ہر یک نداتی۔ ہاں؟ ہر مردم نداتی۔ ہے نا، ہر مردم باید خاصی مردم انتخاب بن رایت واسطہ۔ ما شما زانت رایت راہیں جنگا پیسرا رایت کئے گون بیت۔ فمصعب بن عمیر دا، مصعب بن عمیر رایت دست آیا۔ یہ وقتی ہم وحدی نزدیک آتکا۔ ہمشان طریقہ چیه؟ پیسر جنگا مبارزہ ہیں۔ مبارزہ مانا یکی چایاں درکے، یکی چشاں درکے، دو سے چایاں، دو سے چیدا پیسر جنگا مبارزہ کنه۔ جنگ رسم ہمیں بیته۔ یکی درات بے انداز شی پہلوان مشہوری مردم، یعنی من نام شمشت، درات ہشتر سرا، ہنچو درات گوشتی بیا یک محمد یکی راہ دے چشم مردمان۔ اشان دانت اشی فلانی ہیں، یعنی اشی ہنچی مشہوری مردم، ہر کس جزیرت عربی زان۔ یہ فلانی ہے، کئی در کہ باید اولی جنگا ہنچی مردم در بیتیں برای دیما آیا شکست بدا۔ ہر با اولا شکست بیتن، مردم آیان دل چیه بی؟ پرشی، نه، معنویات کم بی۔ ہما اشیا کشن ڈرتر با۔ کئی در کہ؟ درو رسول اللہ، درو اوشتاته۔ کئی پاد آتک؟ زبیر بن عوام۔ زبیر بن عوام کئے؟ ہمیں صحابی عظیمی صحابی۔ دوئیں ہجرت کو، اول ہجرت حبشہ زو۔ ما شما زانت، کسترین چوک راہ دا ہمیں آپا تو برو میں چہ حبرا بیار۔ ہمیں وہدی نجاشی وت وتا جنگ بیتا۔ ہجرہ شو حبشہ، بدن ہجرہ آتک ہمدا۔ کئی زاماتے؟ ابو بکر صدیق زاماتے۔ اسماء بنت ابی بکر، زبیر بن عوام لوگی۔ پدا رسول اللہ سیادی چی بی؟ زبیر بن عوام؟ تریزات کے۔ زبیر بن عوام مات صفیہ۔ صفیہ رسول اللہ ترین، حمزہ گوہاریں، عبداللہ گوہاریں، رسول اللہ پتے۔ فزبیر بن عوام گوشتی، یا رسول اللہ، منا اجازہ دے۔ ہاں، زبیر بن عوام برزی مردمی بیتا، پہلوانی بر، بس آئی ہوشتر سر آیا۔ نہ، مشہور ہے۔ گوشتی، یا رسول اللہ، منا اجازہ دے۔ گوشتی، برو۔ زہمی زو زبیر بن عوام میدان، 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 میدان۔ جان پی جا، کوپی کو۔ زمین ایر کتن پاد سرا، کوپی کو شو ہوشتر سرا۔ نہ؟ ہوشتر سرا شو چہ ہمائی، ہمودا ہوشتر سری گپت، دور دا زمین سرا ہلاری کو۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم چیے گوا؟ ہاں؟ گوشت، لكل أمة، لكل نبي حواري وحواري زبير بن العوام۔ ہر پیغمبری بیتا یک حواری بیتا من حواری زبیر بن العوام۔ حواری معنی چیه؟ یعنی خالصی، صادقی، پاکی، دوست امراہ۔ یعنی الحواری الخالص، النقی، التقی۔ نہ؟ ہر پیغمبر خالصی صحابہ بیتا، خالصی امراہ بیتا، من حواری زبیر بن العوام۔ ہمیں جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نام بستا۔ ما شما ہر بگوشیں، کئی حواری رسول ہما دمان ما چے گوشیں؟ زبیر بن العوام۔ من أمين هذه الأمة؟ أبو عبيدة عامر بن الجراح۔ من الصديق؟ أبو بكر الصديق۔ من الفاروق؟ عمر بن الخطاب۔ یہ درو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام بستا۔ ہاں؟ فزبیر بن العوام ہمدا اشی کشت۔ دراتک ہمائی لوا گونے، کافران لوا گونے۔ طلحہ بن ابی طلحہ، مصعب بن عمیر سیادے، ناکوزات انت۔ طلحہ بن ابی طلحہ دراتک، رایت کو گوشت، کئے مبارزہ کن؟ دراتک آئی واسطہ کئے؟ علی بن ابی طالب رضی اللہ عنہ کشتی۔ رند آئی برات دراتک۔ ہاں، عثمان بن طلحہ کئی مبارزہ کن؟ حمزہ درات کشتی۔ رندا سومی برات درات۔ کئی مبارزہ کن؟ کئی درات؟ سعد بن ابی وقاص کشتی۔ پدا آئی برازات درات۔ گوشتی کئی مبارزہ کن؟ انصاری درات کشتی۔ شش نفر ہمیں یکیں پیت برات چوک ہمیں ادوائی گون کشگ بیتا۔ اولی جنگا۔ اولی یک کشگ بیتا۔ رندا اعلان کو جنگ شروع بی۔ جنگ شروع بی، شان لوا، علم، بیرق، دیگہ کہ چہ ہمشی چست کو، ہمشی بیرق چست کو، ہمشی کشتے۔ پدا دگری ہنچو چہ نہ نفر ہم یکیں عائلہ یا پت، برات، برازات، ناکوزات، ہاں، یہ درو کشگ بیتہ۔ علم کپت، شان علم جلدی کپت زمین سرا، ہچ کسی چست نکہ۔ چہ آتک چہ ہمشان وت نوکری، ہمشی چست کو علم، گوشت بہ ہمشان وت نوکروں، من بنی عبدالدار ہاں۔ شی علم چست کو، شی جا کشت۔ رند علم کپت، ہچ کسا چست نکو۔ نہ؟ چست کو، جنین پشتا اوشتاتگاں، ہنچو شعر جناں، ڈہل جناں، مترسے۔ ہمے شعر توکا گوشی، نحن بنات الطوارق، ہاں؟ نفرش النمارق، ہاں؟ ان تقبلوا نعانق، وان تدبروا نفارق، فراق غیر وامق۔ ہمے شعر جناں وت وتا مردم بل شرطے میچی۔ ایشان توکا ہنچو کشگ بی، کشگ بی، جیش نزدیک بی، ہما تیر کمان، ہاں، چہ برزا کوہ سرا، ایشان دی عجیب دراتکن، ٹپتگن، چہ اپس آتکن نزدیک شی، درو دراتکن ہجوم کو، گوشتے ہم چہ من شمارا اجازہ ندوں، تیر کمان مجنے، مجنے۔ چہ رسول اللہ اجازہ داتا، دراتکن پارگی 50 تیر کمان ہور در کیتے۔ یک نی نیمگا نہ، وت وتا شان اپس، ایشان میچی ہنچو تاتک۔ تاتک بی، تاتکن جاگاہ درو خالی بی۔ ہر کس بتچ، اپس والا تچی، ہوشتر والا تچی، سلاح کپا، اسپر کپا، ہاں؟ و رسول اللہ ہنچو مثل مزنی نصری، مزنی کمک کہ سبحانہ و تعالی یہ جنگا مسلمان 700 نفر تن، یہ 3000 تن، کامل جیشا سلاحا، ہنچو تاتکن جاگہ درو خالی بی۔ فمردما ہر کس جمع کن، لہتے ہما زہما کپتگن چست کن، اسپران کپتگن چست کن، سامان کپتگن چست کن، ہمشان مردگان کشگایاں، بران دیر ایر جمع کنگایاں۔ چہ ہمے کوہ سر مردم رسول اللہ چے گوشتہ؟ ایر مکپے۔ ہر چی بگوشتہ، ہر بہ ما درو کشگ بیں، ایر مکپے۔ ہر بہ ما کامیاب بیتیں، ما کافر درو شکست بیتیں۔ تاتکن بے من اجازہ ما شمار ہر بہ نگوا ایر مکپے، ایر مکپے۔ یہ ہبرے رندہ ہنی بے وہد بی، دراہیں مردم شروع کو، جمع کو، ہر کس رندہ ہمیں پوچ، جنگی پوچ گرانہ، ہر کس وت پوچا کشی، ایر کن زمین سرا، زہما بندن درہچاں، ساہیگ شوہاز کنن، لوٹ کن ساہیگان چیرا بوابسن۔ یہ برزا کوہ سرا اوشتاتگہ، گوشی بیا ما شما چی ایدا اوشتاتگہ؟ جنگ ہلاس بی، جنگ مردم شتہ، مردم درو غنیمہ، سلاح، مالان جمع کنگایاں۔ ما کوہ سرا چی کنے؟ بیا رنگ شما آیان کمک کنے۔ فآیان مستر نام کیا؟ عبداللہ بن جبیر۔ عبداللہ بن جبیر انہ گوشتی رسول اللہ مارا گوشت ایر مکپے، چہ رسول اللہ مارا اجازہ ندا ما ایر نکپے۔ گوشی بابا رسول اللہ نہ چو نگوشتہ، رسول اللہ گوشتہ ہر بہ جنگ ہے۔ جنگ نیستیں، جنگ ہلاس بی، کافر تتکن، شتن، جاگاہ ویل کو، ہنی ہدا بزان کو رستگن۔ نہ، ما پرچی داں اوشتاتگیں؟ مردم درو غنیمہ جمع کنگا، مال جمع کنگا، سلاح جمع کنگا۔ ما ہم شما بل بہرمند بے، ما آیاں کمک کنے، مئے شمئے کار ہنی ہلاس بی داں۔ فہرچی عبداللہ بن جبیر گوشیت ایر مکپے، گوشے نہ۔ یہ ہبر چونے ماری گوشتہ راست ایر مکپے، جنگ، جنگ ہلاس بی۔ کئے تیر کمان آزمان بجنے؟ وت وت ہمے ہبر توکا اتاں، گیشتر ایر کپتاں۔ عبداللہ بن جبیر گوشتی، ایر کپے، شما ایر کپے، من ایر نکپوں۔ عبداللہ بن جبیر سر آتک، گیشتر گوشاں سیرت مردم چنچو نفر سر آتک؟ 10، یعنی کامل 10 نفر۔ وت عبداللہ بن جبیرا۔ یہ سر آتکا، و ہم دل حیال گوامان آیان چارگایاں۔ یہ نیمگ میچی کافران نیمگا ہم ادا نہ چارگا۔ ہداری خالد بن ولید، ہنی کافریں۔ اپسان مستر خالد بن ولید بیتا و عکرمہ بن ابی جہل۔ ترتن چہ کوہ پشتا، چارتے ہمیں کوہ چاری گراد، اے کوہ حالگے۔ یہ مردم درو ایر کپتگا۔ و یہ مردم کوہ سرایاں ہن دیم یہ نیمگا نہ، دیمگے دومی نیمگا۔ و مردم جنگ درو وابا، نہ؟ سر ایر کتا۔ حملہ کو کوہ سرا وت اپسا شتا۔ کوہ کسانی شما دیتا؟ ہاں۔ ہما دمان کوہ پہ کو وت اپسا کوہ سرا شتا۔ دہیں نفر ادا شہید بیتا۔ دہیں نفر شہید بیتا، اشان ہدارے حملہ کو، ہجوم کو۔ ہر کس تچی یا کہ وتی لوٹی سلاح چست کا، یا کہ لوٹی وتی میچی، ہنچو چہ بازیں نفرے بے میچی ترتیبا بے گمانا نہ لہتے تتک، سلاحی نیست، بے سلاح اوشتاتا۔ لہتے تاتک ہمے حملہ توکا، ہمے میچی توکا، و درست ہم گوا گوشتے ہمے لوا، ہمے مسلمانان لوا گونے، مارے 10 مردم چہ لوا مردم کشگ بیت، یک یہ ہمے مسلمان لوا والا باید کشگ ببی۔ لوا والا کہ؟ مصعب بن عمیر۔ مصعب بن عمیر میدان کو، لوائی چست کو۔ توار جا مسلمانان پادائے ہجوم بی، پادائے حملہ بی۔ فشان حملہ بی، ہم دا ہمے جاگاہا سک بے انداز مسلمان بے وار بیتا۔ بے وار بیتا، یہ جنگ توکا ہداری درست حملہ کو، لوٹا مصعب بن عمیر بجنہ، لوا والا ظاہرے۔ چہ جنگ گو، جنگ گو، یک دستی برگ بی، دومی دستی زوب جا کشگ بی۔ شہید بی۔ شہید بی، کیا جا کشتی؟ یکی نام نی ابن قمیئہ اللیثی۔ مصعب بن عمیر چہرہ یا صورتا گیشتر کئی رنگہ؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رنگہ۔ ہنچو کشتی چی گوا؟ گوشتی مردمان، وت مردمان توجہ، ما رسول اللہ کشت، محمدان کشت، محمدان کشت۔ توار جا مردمانی شنگ کو، ما محمد کشت، ما رسول اللہ کشت، نہ، کشگ بی۔ فیہ کافر شرتر ڈرتر بیتا۔ مسلمان ہمے سلاح گون نہ، گوشی اچھا رسول اللہ کشگ بی، چے کنے؟ وت وت گوا گوش بیا، رینو مدینہ پناہ گریں۔ بازی ہم چہ مسلماناں صحابیاں انگار کو جہاد، یہ جنگ جاگہ، جنگ میدان شتن کو؟ مدینہ۔ گوشت برینو مدینہ، مدینہ لوگ توکا پناہ کن، نہ مارا سلاح گونے، و رسول اللہ کشگ بی۔ نہ؟ و درو روگا چو ہنچو واپس روگا۔ یہ ہمیں ساعت واپس روگا، یک صحابی عظیمی نام نی انس بن النضر پیدا گئے، زہمی گون نی۔ گوشی کو روگا ہے؟ کو چی بیتا؟ گوشی رسول اللہ کشگ بی۔ گوشی اچھا رسول اللہ کشگ بی، شما کو روے؟ گوشی ما روے ہنی با درو کشگ بی، ما روے پناہ گرے بدی، دگہ آدگہ مسلمان کشگ مبن، نہ؟ و جاگاہ شر بکنے۔ نہ مارا سلاح چیز درو زمین سرا کپتگا۔ گوشتی نہ، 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 چو نہ۔ ما چہ ما شما پرچی زندگے؟ برین واپس، بلی مریم شہید بے، چہ رسول اللہ ما شرترے۔ نہ؟ زہمی زو میدان کو آتک حملہ کو۔ ہمیں جاگاہ حملہ کو، ہنچو جنگ کو، ہنچو جہاد کو۔ سعد بن معاذ گوشی من دی انس بن نضر ہنچو جہاد کنگے، ہنچو جنگ کنگے۔ گوشت ما اشی دابا ہچبر نتونم بکنم۔ رند جنگا جہادا ہچ کسا نزانت۔ 80 چیز ٹپی مانہ۔ چہ دیما، چہ ہنکشا، چہ لاپا، چہ سینہ‌یا، چہ سرینا، 80 چیز ٹپی مانہ۔ چہ زہمہ، چہ رمحہ، چہ سہمہ، بازیں ٹپی۔ ہچ کسا نزانت چی کن۔ چہ آئی گوہارا زانتی چہ لنکوکا۔ لنکوکا یک نشانی ہستہ، ہمے لنکوک زری نشانہ، گوہارا زانت گوشی ایشی من براتے، انس بن النضر۔ فہبر شنگ بی رسول اللہ کشگ بی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی نفر گوشی من چارے شوہاز کو رسول اللہ کشگ بیتہ، کشگ نبیتہ، یک صحابی نام نی کعب بن مالک، چہ انصاراں۔ من چارے دیتا، من دی رسول اللہ چم من ظاہر من زانت یہ رسول اللہ ہے۔ من گو رسول اللہ، گوشت رسول اللہ ہچ مگو۔ نہ، گوشت آواز برز بکہ ہچ مگوش۔ فبیائے من نیمگا۔ فکعب بن مالک آتک۔ رندا سعد بن ابی وقاص آتک وتاری رسینت۔ طلحہ بن عبید اللہ آتک وتاری رسینت۔ ہاں؟ کئے پدا آتک وتاری رسینت؟ ابو بکر صدیق آتک وتاری رسینت۔ بازیں صحابی علی بن ابی طالب آتک وتاری رسینت۔ یک، یعنی پناہ اسپرے کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم حمایت کو۔ گوشی رسول اللہ ہر کس ہنی قتال کن، جہاد کن، واپس مرو جنت مردم مرچی ہمشی۔ فاذا مسلمانان مزنی، یعنی امتحان توکا مزنی صبر کو رد ہمیں شکستیا۔ بازی صحابی، یک صحابی پیسر جنگا، یعنی شان توکا بازی قصہ ہستے، ما نہ لوٹیں باز دراج بی، نیم ساعت گیشتر بی۔ یہ صحابہ توکا یعنی بازی مثل دا، یعنی یک مزنی، یعنی اختبار، امتحان، صبر توکا، جہاد توکا، ابتلا دین توکا ہمیں جنگ احدا بیتا۔ انشاءاللہ دیم حلقہ بیان کنیں۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک۔